салому дуруд дӯстон, мана баъри шумо бори аввал нишон медиҳам дохили ошхонаи сомони султон баъд аз таъмироташ. дӯстон, ошхона кушода шудагааст, дарҳош барои шумо боз аст, омода ва ҳозир аз саҳар то бегоҳ меҳмон шавед. дӯстон, баъзеҳо шояд хабардор набошанд ки ин ошхона дубора ба кор шурӯъ кардагааст. ба ҳамон хотир барои шумо як эълонша мекунем то ин ки шумо низ бохабар шаведу ба ҳамин макони маишӣ ташриф биёред. дӯстон, хеле ки дидисоед ин даромадгоҳи ҳамин ошхона аст. воқеан бо як стили замонавӣ пӯшида шудагааст. мана бибинед, хеле чиз дар шаҳрҳо фақат мебинед, дар диёри мо бори аввал мебинед. дӯстон, тамоми намуди хизматрасонӣ дар инҷо мавҷуд аст. ин барои мухлисои мо дирӯз пурсиданд ки зануш як видео карда барои мо нишон де. ҳатман ташриф меоред меҳмонҳо ки дубора ошхона ба кор оғоз кардааст. воқеан як фазои дигар гирифтагааст ба худ ин бино. гумон мекунед ки дар ягон ресторан бошед. дӯстон, дар ҳар як ҳуҷра якта телевизор, кондитсионер, ҷои нишасти хушрӯ. воқеан хеле ҷои хушрӯ аст. шумо баҳо дед. дӯстон, ҳатман барои хушрӯгии инҷо ин макон гӯем лайкҳоро мезанед, поделитсия ба ёру дӯстон меоед то ин ки хабардор шаванд ки ошхона дубора ба кор оғоз кардагааст. муштариёни худро интизор аст. аллакай имрӯз дуюм рӯз аст. ба ҳар ҳол одамон на он қадар хабардор ҳастанд аз оғози кори ин макони маишӣ. воқеан хеле хушрӯ шудааст. ман фақат ҳамин гап мезанам. хушрӯ шуда марҳамат кунед бо худатон, бо ҳиссиёти чӣ чизҳоро дар инҷо дидед маҳқул кардед. ҳамин видеои моро ҳатман дар зери комментарияш нависед. ё миннатдориётон ё он камбудиёша ё умуман чӣ дархосте доред дар зери комментария нависед. дӯстон, то ин ки фаҳмем ки фикру андешаи шумо нисбати ин бино чӣ аст. инҷо касоне ки столу стулу маҳқул наметавонанд, хеле хонтахтаҳо мешитагиҳо махсус барои гурӯҳҳои аз 10 нафар зиёд метавонанд ҳамин гуна кабинаҳоро برای خود بانک کنند. دوستان اگر رقم تلفنش باشد حتما من در زیر اپیسان این ویدیو میگذارم تا اینکه
شما توانید بند کنید همین حجره ها را برای ضیافت هایتان بین همسنفان و بین یار و دوستانتان که همین گونه چایخانه ها میرید. کسانی که چایخانه بسیار میرن میتونید بند کرده همین حجره ها را اومده اوشای می نمینم چی نمود مینی هاشون باشه استفاده میبرید. این باز یک حجره دیگر است. پیش و پیش من همه مهمان ها رو خوش آمده میگم، کسانی که به همین حجره آمده ضیافت میخورن خوش آمدن میگم. نوری دیده تاج سر واقعا یک مکانی خیلی خوشرو و برهوا شده است، زمانوی. در اینجا این چین به فکرم وای فای هم موجود است برای کسانی که در اینجا اومده سر یک پیاله چای میشنن. به فکرم وای فای هم هست. اینجا حجره برای تا 10 نفر است. بخواد همش کاندیشنر، تلویزیون، خلاص یک دم میگیره دیگه. راست خود راه نمی‌بیند که جای دور بود، اومده این جایی در این دیار خدا خواهد نشسته راحت میکنه. اینجا تمام مخصوص اینجا سیخ کباب 4 نمود سیخ کباب اومده است و به حاضر میتونید اومده از این گونه سیخ کباب ها. اینا پزندش از کجا میاد سیخ کباب؟ از شهر خوجان. زنده بود مردم خوجان، مردمی بتون هنر. 11 رقم برای گویم بند کردن حجره ها برای اوش فرمایش که KFC فرمایش کنید. اگر 11 373 میتونید دوستان با حاضر اومده تشریف بیارید. من باری دیگر خودم لیست مینداری مینم از همین گونه صاحبکارا که همین گونه آبادی ها رو در دیار میکنن که زیب دیاری ما سامان است. مردمی دیگر منطقه ها مرحمت به سامانی سلطان. همیشه درهاش برای شما از ساعتی 8 تا 9 بیگاه میتونید به حضور مرحمت کنید. خصوصا این فانتنه که فاوره در اینجا میبینید دوستو، این هم یک برای عصب ها رو آرام کردن. در گرد این مردم اومده میشینن عصباش رو آرام میکنن. واقعا یک فضای خوب است برای دم گرفتن. هر کسی که میاد در اینجا خیلی میشینن. من خیلی که میبینم استاد موسیقی هم در اینجا اومدن. عصباش هم بعد از درس آرام روزه ایستادن. السلام علیکم استاد عزیزم. از شما یک چیز میخواستم، فکر و اندیشه خودتون نسبت به همین بینه که نه وقت با کار شروع کرد، نه که چندین سالا کار میکرده، نه که با خود یک جامعه نو پوشیده است، درونش یک دیزاین نو گرفته است. یک فکر و اندیشه که تمنیات شما را نسبت این جای معیشی و این برای مهمونا که خبردار نیستن که اینجا کشاده شد اگه سخن میکرد خیلی خوشحال میشدم. باور کنه وقتی که این بنا از دنیا شد مردم بسیار خرسان شدن. از اون خرسان شدن که از دور و نزدیک کدام مهمانی که بیاید با دل پر آنها رو پسپاس گرفتن ممکن است. این در گذشته یک جای ویرانه بود. این بنا آباد شد، این قدر آبادی شد، این قدر زیبایی شد. این زیب دیار ما است. باور کنید از تمام حتی مهمان‌ها از دوشنبه از دیگر جاها می‌گویند بسیار خرسند میشن که اینقدر این بنا، اینقدر زیبایی، اینقدر مهمان نوازی که اینا میکنن باور کنید در یگان جای خیلی نیست. ما بسیار خرسندیم با آنها موافقت میکنیم، خوشبین و حرکت میکنیم که ما هم همین از دیگر جا مهمان ها بیان همین چیز بیاریم شونو معرفی کنیم. اینا خودشون معرفی همین دیار ما هستن. ما بسیار خرسندیم از این که آرزو میکنیم که در این سخاوت اینها باز زیادتر شود و باز موفقیت های نو و نو اینا نصیبشون گردد، شایش کارشون بیاد و اینها بردباری میخواهیم. مننده هستم از سخنهای پر از صمیمیتتان که واقعا
هر شخصی رو که در همین باور میپرسید اگرچه گرم مطمئن همین گفار نزنه که مقصدش همین چیز از فهموندن که منتداری یک مهمون از دور نزدیک میاد با دلی پر آورده همینجا یک پیاله چایش میتید یک خیلی خرسند شده میره دوستان. خدا نگهداری هر یک شما ویدیو با شما پسند آید حتما فکر و اندیشه خوب خود در زیر کامنتاری میگذاره دوستان. ویدیو را با یار دوستاتون پدیلی سمینه تو اینکه اونها نیز با خبر شدن که دوباره سامان سلطان به کار آغاز کرد با یک جامعه نو با رنگ ملاشنی شیری میگویند. با این رنگ خودش زینت داده داخلش پر از بتون کشادگی هست دوستان. میتونید به حاضر این ویدیو رو دیدید کامنتاری ها را نویسید دوستان که فکر اندازتون اینجا تشریح باره. خدا نگهداری هر یک که شما باشد. علم در هر یک منطقه همین گونه بناهای معیشی ساخته شود از جانب صاحبکارای وطنی. زنده و سلامت باشید. تاجیکستان به پیش. خدا نگهدار.